aujourd'hui? La première fois à GoMyCode. شكون جي قبل في GoMyCode؟ باه. شكون لنا étudiant؟ باه. شكون لنا lycéen؟ شكون لنا y travaille؟ Professionnel. Salut. Très bien. En fait, c'est juste rapidement, fissa. C'est un petit comme juste une introduction sur GoMyCode. Et après, on commence. Les panels, en fait, on a commencé à développer les panels, les workshops ou les présentations il y a 2 ans et demi. Je pense que c'est très important de former tout le monde, de former les étudiants, les professionnels sur l'entrepreneuriat, sur les startups. Because future, and it's not just future, it's current, are startups. C'est le futur du travail, c'est le futur du workforce, où les hommes ont un niveau de conscience sur l'importance de la création des startups. On a une vision en GoMyCode, c'est vraiment de booster et d'alimenter ou de support l'écosystème des startups en Tunisie. Hekalish, c'est très important. C'est très important. On invite des entrepreneurs pour présenter leur histoire, leur story, leur parcours, pour vous inspirer. Tamahaja qui est très importante, elle a des écosystèmes aujourd'hui comme la Silicon Valley ou Stockholm mais les niveaux aujourd'hui à travers des profils ou des entreprises في Silicon Valley. Aujourd'hui في Silicon Valley il y a Steve Jobs, Bill Gates. juste تخموا كان جات Silicon Valley من غير بيل جيتس ولا ستيف جوبز ولا كان جات ستوكهولم من غير سبوتيفاي ولا كان جات Paris من غير Criteo ou je sais pas. Donc هيك علاش c'est très important. Elle a تيما عندنا success story ولا on met en valeur les entrepreneurs. Ou source de l'inspiration très importante. Donc هيك علاش juste pour l'importance de ces événements en fait. Elle a peut-être واحد فيكم demain ou je sais pas يخمم باش يعمل ستارت اب ويخمم باش يعمل projet ou voilà. Donc هذه juste تعمل niveau de conscience كبير علاش نعملوا في هذا الكل. Donc voilà, aujourd'hui معنا Dali qui est le fondateur ici de لوح. نعرف شكون يعرف لوح؟ OK. Très bien. عندك des fans لنا. Donc voilà. ثاني حاجه البانيل هذا باش ينجح لازم engagement من عند les participants. Donc poser des questions, اسالوا ما تحشموش اي سؤال d'ailleurs تنجموا تسالوه. احنا on va partager avec vous un peu les parcours نتاع كل واحد كيفاش بدينا les projets, كيفاش وصلنا à ce stade, un peu sur le projet en termes de croissance, en termes de chiffres, en termes de résultats. Mais je pense que أهم حاجة ديما et je sais très bien que les entrepreneurs ou les créateurs ils tendent à être transparents ou les comme tout ما تخرجوا منهم les informations, le savoir. Donc poser des questions اسألوا ما تحشموش. Donc Dali déjà معنا. Donc تصفيق على Dali. نقعد Dali كان juste نجم تعرف روحك un peu شنو عملت بلوح. Non, هذا نصور بيه الفيديو. D'accord. Donc en fait Dali عمري 26 ans. قريت HEC عملت ليسونس مانجمنت وماستر انتربرونيا ودورون الام 1 نتاعي لقيت روحي عملت ستاج قبل في اسيورونس. لقيت روحي اللي مانيش نجم نكمل نخدم في حكايه مسمار في حيط ولا في حكايه ايتاتيك ولا شركه بصفه عامه. من وقتها بديت نخمم لازمني اتو بري نحل مون بروبر بروجي. Entre temps بديت نعمل في ريشيرش وحدي معناتها قعدت نعمل ريشيرش على لي زونتربرونور اللي موجودين كيما ستيف جوبز كيما بيل جيتس شنو هو الباركور نتاعهم شنو اللي تعداو بيه وكل وقلت بوركوا با علاش لي قبل معناتها وقت قبل ما كنتش ياسر فاغ راهو معناتها ستارت اب انتربرونور وتليفي لي فون ما كناش نسمعهم برشا معناتها. D'ailleurs c'est marqué d'ailleurs en 2016 en 2015 vraiment peut-être conscience. Oui. ديما نحكي على concept تاع conscience. العباد تقولوا tiens il y a le mot startup voilà tiens نجم نعمل startup voilà tiens il y a une startup qui existe. Exactement. Et c'est très lié l'économie interne en fait. L'économie interne à l'économie foncière. ديما باش
D'ailleurs, j'ai phase ou j'ai pic dans les années 80 où tu trouves la création de l'entreprise voilà cette phase où on avait des entrepreneurs, où on avait des entreprises. اللي تعرفوهم aujourd'hui هما les groupes الكبار اللي هما تعمروا 20 عام التالي. Donc peut-être que tu تخمم في ال 20 عام اللي فاتوا ولا في ال 25 عام اللي فاتوا وتقول tiens est-ce qu'il y a des startups ou des structures on ne parle pas de l'industrie. نحكيو على les structures qui développent des nouvelles technologies. نلقاو كان en 2015 en 2016 وين بدينا نعرفوا على tiens, il y a des startups qui commencent à se développer. Donc, c'est vraiment l'écosystème aujourd'hui de Tunis. Très, it's a very, on n'est pas, c'est pas, on est mature en fait, mais c'est le donc, qui m'a en fait en 2016, en 2015, en 2014 réellement peut-être, surtout après la révolution. Après la révolution. Ben, donc ما كنتش نعرف معناتها كيفكم معناتها ما كنتش نعرف معناتها فاينانشال بلان ولا بزنس بلان ولا بي ام سي ما كنتش نعرفهم كنت نسمعهم وجوست معناتها يجيوني ان بو فلو مي كنت نعرف معناتها ستارت اب لو ان انتربرونور باش لازم يتعدى اللي لازم يضحي à travers bon quelques documentaires افلام على ستيف جوبز على بيل غيتس فهمت اللي باش تجم تحل ستارت اب لازمك تعرف من الاول اللي لازمك تضحي برشا حاجات اللي لازمك تعرف من الاول يا باش تنجح يا باش تفشل خاطر سي با ايفيدون معناتها ماهيش ثنيه نتاع انا نرى ساعات عباد صحابي وقت يقولوا لك نكمل لم شويه فلوس ندخل في شركه ولا فازه ومن بعد اون باراليل نحل بروجي نتاعي ولا ستارت اب نتاعي ولا فازه ان فيت لازمك تضحي معناتها دوما خرجت من القرايه طول قررت باش نمشي نحل ستارت اب نتاعي معناتها كي خرجت من القرايه مش 2018 هو بديت في الام 1 انتربرونيا نتاعي معناتها اون باراليل خرجت بديت طول قلت باش نحل طول البروجي نتاعي ووقتها جافي با دارجون جافي با معناتها ما عنديش سورس دو فينانسمون باش نعيش ولا ناخذ كبير باش ناخذ مصروف من عند داري وكل سيتي تري ديفيسيل وهوني اكثر حاجه تفدد العباد الكل اللي باش يبداو يحلوا ستارت اب السورس دو فينانسمون نتاعي مين باش نجيبها دونك جي غاليري من الاول بديت نبيع في نامبورت كوا لي جو فيديو نتاعي وكل جوست نخدم على البروتوتيب نتاع البرودوي نتاعي حبيت نعمل حكايه اسي في التكنولوجي تاع الريشيرش حبيت نصنع دي كاش يردوا التليفون يشد جمعه شارج مارك اسمها كيكو ونخدموا بين سيغتين تكنولوجي ما نعرفش برشا ديزانجينيور هونيا فوالا ما نعرفش كي تعرفوا فما ديزانجينيور هوني شكون انجينيور واحده ديفلوبور فما شويه تي بريف فوالا وقت التكنولوجي كونسيستي ا كوا فما دي باتري ليون اللي نلقاوهم في تليفوناتنا الكل 3.7 فولت كي تحلوا تلقى باتري ليون خشينه وكل تركبها في تليفونك ولا في اي برودوي الكترونيك وفما دي باتري اسمهم ليبو ليثيوم بوليمير تلقاهم فما الماركه كانت تستعملها اللي هي سامسونج خرجت اون بيريود في النوت 6 يذولي وقت صارت فيها مشكله ترشقوا ولا تنفخوا الباتري ليبو هذايا اجود من الباتري العاديه وعندها اوتونومي 2 à 3 fois plus puissante que الباتري العاديه الليون اللي نعرفوها مي عندها مشكله بركه اللي هي التونسيون تاعها ني با كونستانت فهمت نتاع في ساعه ما تسخن كان تسخن برشا تترشق كان السو ديشارج برشا تتنفخ من هوني وقتها انا حبيت عندي ان ريال بوزوان نحب نصنعه البوزوان نتاعي نحب نعمل كيما ستيف جوبز ولا بيل غيتس نحب نصنع انوفاسيون في الدومين نتاع الريشيرش في التكنولوجي نتاع الريشيرش باش بان برودوي بون نوفيل تكنولوجي باش نخدم بلي باتري ليثيوم بوليمير باش نصنع دي كاش مزيانين افيك ان ديزاين ديستانكتيف باللوح اكزوتيك ويردوا التليفون يشد جمعه شارج تراه تقول كاش محلي هذايا باللوح اكزوتيك يظهر كاش عادي مي اون فيت يرد لك تليفونك تشارجيه مره في الجمعه سيتي سا ليدي اي جافي جمعه تولي تشارجيه مره في الجمعه التليفون اي سيتي سا ليدي حبينا نبداو بكيك اونتر طون بديت افيك كيلكو زامي جماعتك تعرفهم في الفاك وكل كيما هاله عيطت لها قلت لها نحب نعمل بروجي هكا وهكا يا بوكو برشا عباد معناتها ملي نعرفهم خدمت معاهم في الفي اسوسياتيف نعرفهم قارحين ها وشنو نحب نعمل بدينا من الاول بفلوسنا نحن تبعنا تباش اللي عندنا كل واحد حط فلوس وبدينا في لي بروتوتيب لي نهار عيطولنا البيات لابس الانكوباتور وقتها
incubateur عطينا si juste pour structurer, Biet Lab, c'est l'incubateur de la Biet, Akbar Bank à Tunis aujourd'hui. Au Biet, il joue la phase de l'idéation, de l'idée en fait. En tant qu'entrepreneur ou créateur de produits ou développeur ou عندك فكرة وتحب تحل مشكلة, il y a des structures qui mal Biet Lab, ça les نجموا يعاونوك avec différents, ils نجموا يعاونوا برشا حاجات كيما الفورماسيون, qui m'a les sources, le financement, qui m'a l'espace physique, l'espace physique, et surtout, il y a l'accès à un réseau d'entrepreneurs et un réseau de créateurs. Aujourd'hui, des structures aujourd'hui qui m'a Flat6 Labs, il y a de plus on a des structures qui m'aident, mais là, nous comme lancer un master-tech. Exactement. En général, c'est vraiment un écosystème de start-up. Les incubateurs ils في اول phase, donc ils travaillent في تحب l'écosystème تحطه في كورب, تحط les incubateurs, les accélérateurs, les VC, les investisseurs, les VC. قبل les incubateurs, il y a des structures qui مع Code qui forment, وهذم الكل هما اللي يكونوا l'écosystème. ثم l'OST aussi, ثم l'API aussi. Donc il y a plusieurs structures chaque l'écosystème pour booster les entrepreneurs. Donc voilà. Donc les avantages اللي حكي عليهم يحيى الكل نحن في البيات لابس ما خديناهمش تو سامبلومون على خاطرنا وقتها كي جاو يشوفوا في البروجي يقرا ياشوسي يحب يدخل في التكنولوجي ويخدم في اللوح ما قال لي ما نمنش بيك معناتها وقتها في البيات لابس سيتي معناتها يا يو دي ستارت اب كي تدخل انت في الانكوباسيون مش الناس الكل باش يوصلوا الديمو دي ولا باش ياخذوا الفلوس الكل يونا كيلكو زان اللي يقعدوا يعاودوا كيما تنجم تقول يدوبل يقعد قاعد حتى لين يفهم المارشي نتاعو ولا البزنس موديل نتاعو يفهم روحه فاش قاعد يعمل باش ينفستيو فيه ولا باش يعطيوه شانس وهو سي نورمال خاطر وقتها اللي عندي لي برودوي عندي جوست اون ايدي نعرف باش نبدا التكنولوجي ما مانيش انجينيور ونعرف كيف باش يكون ديزاين اما مانيش ديزاينر ما نفهمش في اللوح دونك هوني عندك حلين يا اما طردنا معناتها قال لي عندك جمعه في يدك باش تكملها ولا بسلامه عندك حلين يا اما تو ابوندون وتقول سايبني من تكسير الكرايم هذوما ونمشي نشد بوست معناتها يجيوني دي زوفر دومبلوا وقال لي تعب ولا جو فو با ليسي تومبي دونك عندي بليزيور بروبليماتيك حطيت لي بروبليماتيك اللي قدامي عندي مشكله في التكنيك إما في ستارت اب كي يجي تبدا هم المشاكل اللي بداو عندك مشكله في التكنيك لا فيزابيليتي التكنيك نتاع ليدي هذا كون فا من كيفاش من يدي باش يرد برودوي ولا اللي هو وعندك فيزابيليتي فينانسيير comment je vais financer tout ça comment je vais réaliser le prototype وعندك زاد الفيزابيليتي كوميرسيال comment à qui je vais vendre ce produit là هنا في ثلاثه ذوما جيتي فلو اسكو باش نبيع على الكاش هذايا اللي نعرفش انا لونتربريز دو تيليكومونيكاسيون هما يعاودوا يبيعوها ولا الكليون عادي طول اسكو التكنولوجي نتاعي جو في لا سو تريتي ولا لازمني جو ريكروت ان سي تي او ندخلوا معايا شريك ويقعد يخدم معايا اسكو الديزاين معناتها في البوا كيف جو في لو سو تريتي ولا نعمل فورماسيون على اللوح ونقعد نخدم كذا دونك سيتي اسي فلو اي سي نورمال كو لانكوباتور ما امنش بيا انا معناتها سي با مون بروفيل باش نشد الفكره هذه مي فما حاجه لازمكم تعرفوها اللي لونتربرونور كيبدا عنده فيزيون في مخه ولا فكره في مخه افيك لي ريسورس ليميتي نتاعو لازم يلقى اون سوليوشن كيف باش يوصل لوبجيكتيف نتاعو خاطر ستيف جوبز بدا في جاراج سيتي با ان انجينيور سي معناتها وقف القرايه معناتها سيتي ليميت ان بريكولور دو ديمانش فهمت ما قراش بزنس C'était le meilleur en marketing, c'était un visionnaire. Et c'est ça, عنده une vision. J'avais une vision et notre équipe avait une vision. عندنا مشكلة في الفلوس, c'est pas un problème. جينا avec l'équipe نتاعي نتاع اللوح, قلنا on va créer juste des caches en bois à la silicone. On va le personnaliser. ونبيعوا الكعبة على 20 ولا اللي هو وبدينا صنعنا une trentaine وبعناهم حشتنا جوست 1000 دينار pour financer البروتوتيب نتاعنا كوتي تكنولوجيك باش نخلصوا ان انجينيور يبدا يخدم معنا. في نهار تبيعوا الكل. اخي زدنا صنعنا يا اخي زادوا تبيعوا وقعدنا نصنعوا يا اخي كبرت الحكايه ولات عندنا مشكله بلا بركه سهلتني الطفله اللي تخدم في جو ماي كوت قالت لي عندي مشكله يسرى
قالت لي عندي مشكله في لوح كي نجي نعدي كوموند نقعد نستنى الكوموند جمعتين هذايا مشكله خاطرها اون فيت لوح هي اون رياليتي بدات ب 150 دينار من بعد ولات جينيري ان شيفر دو 6000 à 7000 دينار بار موا وكبرت وزدنا دخلنا عباد مي بدينا بسو تريتونس بدينا معناتها بلي ريسورس ليميتي سيتي ان ميكرو بروجي صغير على الاخر pour financer un projet اخر et في الاخر طلع c'était un projet énorme عنده امباكت سوسيال كبير ساعه دو 1 في عام معناتها الشيفر دافير طلع حتى في فوا 20 فوا 30 معناتها سي اكسبونونسيال معناتها ستارت اب لازمك tu multiplies الشيفر دافير نتاعك d'une façon exponentielle معناتها في ساعه ما يطلع شيفر دافير وصنعنا نوفو بوزوان البوزوان اللي تنجم كيما نركب له تليفون نتاعي كاش بالسيليكون نورمال ولا كاش باللوح مي انا جي كريي ان بوزوان نحن اون كريي ان بوزوان للكليون نتاعنا بور كيل بويس بيرسوناليزي سون برودوي باش ينجم يحط فيه توش بيرسونيل نتاعو يختار التيب تاع البوا نتاعو شنو هو التصوير اللي يحب يحط فوق البرودوي هذاك ولا شنو هو السيريغرافي وهوني اي فكره تبدا فيها مش على خاطرنا بعنا كلكو كاش سي تقف قلنا اون دوا كريي ان براند صنعنا ماركه لوغو نتاعنا ليدونتيتي نتاعنا الشارت نتاعنا الفيزيون نتاعنا ملي باش نبديو بدينا بدي كاش اون بوا صنعنا دي بلوك نوت اون بوا عملنا لوح اكسسوار خدمنا على لوح فاشن توا قاعدين نخدموا على لوح ديكو نخدموا على لوح هو معناتها دي موبل موديولابل وعارفين على بعضنا على 5 سنين وين باش نوصلوا اي سي سا ليدي سيتو كو لوح ملي كانت جوست فكره صغيره بور فينانسي ان تروك ولات توت ان بروجي عندها ses propres visions et ses valeurs et ses objectifs. Et ça nous a permis de finaliser le prototype تاع كيكو تنجموا تكتبوا KACO في الباج فيسبوك تخرج لكم لي برودوي يخرجوا و ça nous a permis aussi de financer في بلاصه الانكوباتور هو يخلص لنا الديمو دي عملنا نحن on a financé notre propre lancement وعملنا اون فيديو اون ديريكت واستدعينا عباد معروفين في الايكو سيستيم وريت لهم البرودوي اي لون تيستي وكامل يشوفوا يقولوا ليكيب هذايا نفسها اللي صنعت البرودوي هذوما عملوا اون اوتر ستارت اب اللي هي نجحت افيك دي ريسورس ليميتي دخلت فلوس دونك اون ا يو بوكو دوفر بور دانفستيسمون برشا حبوا يدخلوا معنا وكل و dernièrement on a levé les fonds monsieur Christian وقتها عرفني بهم باليو جي اف اس اللي موجودين جوست هوني لوكالهم جوست هوني et on a levé les fonds معاهم pour Keiko et pour لوح فهمتني سي سا دونك ça s'est passé en une année on a beaucoup galéré معناتها مش توا قصرت لكم معناتها on a beaucoup galéré كنا معناتها زوز كهو نخدموا ليكيب كبرت اي aujourd'hui quelqu'un prend la لوح in numbers en termes d'équipe en nombre voilà en termes de chiffre d'affaires après 2 ans قلنا هي البروجيكت مانجر تقول لكم قداش عندنا في لوح توا شيفر دافير chiffre d'affaires ça dépend de cette chose B2C نحن عندنا B2B et B2C B2C c'est de 7 à 8 000 dinars B2B نجم يوصل لك في الشهر ما نعرفش كوموند de 20 30 000 dinars par exemple dernièrement par exemple c'est ça le business model نتاعنا وتوا on va l'augmenter grâce à les ressources اللي باش نخدمهم خاطر on sous-traité هي التيكي l'investissement dans les tickets توا هذا 200 000 OK j'ai quelques questions juste pour avancer. En fait, dis-moi une chose qui est très intéressante dans un projet. Et là, tu commences vraiment avec une idée très simple. وانت تبدا تصنع وتبدا في الباركور في التشالنج de ton projet. Le projet بتاعك tellement يتبدل على بعد عامين تقول tiens, j'ai commencé avec l'idée هذه على بعد عامين l'idée اللي بديت منها متشابهه لحد شيء l'idée اللي بديت بها. Donc c'est juste un changement à la salle en termes de produits, en termes même de vision en fait. قبل ما تبدا la vision c'était quoi en fait؟ شنو أول moment وين بديت تخمم في اللوح؟ كيفاش جاتك الفكرة نتاع اللوح d'ailleurs؟ علاش خممت باش تعمل des trucs pour les portables وكانت تقول زاد على المشكلة اللي تحل فيها وtu pitches زاد اللوح شنو هي اللوح aujourd'hui c'est quoi en fait؟ Est-ce que c'est le produit? Est-ce que c'est la marque? Est-ce que c'est la plateforme? Est-ce que c'est quoi en fait? Voilà. C'est لوح en une phrase c'est quoi? C'est 1 égale à 1000. C'est notre vision اللي نخدموا عليها نحن الكل. 1 égale à 1000. ايش معناتها؟ شجرة تصنع لنا 1000 برودوي من كل برودوي يتباع نزرعوا شجرة
Donc l'équation c'est شجرة est égale à un arbre est égal à 1000 arbres. C'est la vision de loi. C'est la vision اللي قاعدين نخدموا عليها. مازلنا قاعدين نحضروا في البلاتفورم نتاعنا و les partenaires نتاعنا, mais c'est ça notre vision. Loi c'est des produits 100% écologiques, personnalisables, avec un prix accessible. الناس الكل وفي plusieurs catégories. معناتها عندنا لوح اكسسوار, الناس لو برودكت مانجر يخدم على d'autres catégories كيما لوح هونيا لوح فاشن, لوح déco, des objets décoratifs en bois, ou c'est des meubles modulables en bois, avec un prix accessible, personnalisable. En même temps, on lutte pour justement protéger l'environnement à travers l'équation هذه. باهي توا ما نكذبش عليك, معناتها نرجع لك كيما قبيله, اللوح معناتها بديت بزهر. بديت بزهر dans le sens اللي انا حبيت نصنع دي كاش اون بوا, كله اون بوا, ميم لي كونتور معناتها تنجم تلقاهم اون بوا اكزوتيك, ويردوا تليفون يشدوا جماعه شارج. الفيزيون سيتي باش نصنعوا اون شركه اسمها كيكو, البراند نتاعها سي كيكو. هي لا فيزيون بين لا تكنولوجي دو لا ريشيرش بريسيزيمون و موند دو لوكس. ما عندناش فلوس باش نجمو نصنعهم, صنعنا كيلكو كاش اون بوا سور دو سيليكون, بعناهم يا اخي هوني وين لوحه ولدت. او ميم طون سا نوزا بيرمي باش كيكو زادت تتخلق, خاطر اون فينانسي لي بروتوتيب, اون لوفي لي فون غراس او بروتوتيب وكل شيء. سي سا ليدي. اوكي تري بيان. دو بروجي سي ان هولدينغ ولا سي ان هولدينغ لوح وكيكو. اوكي كيكو تلقاوها في الكا سي او. Ok, très bien, merci. Donc un peu sur le parcours de Dali, un peu sur l'histoire. Et je suis conscient, je sais très bien que قالها d'une façon très sounds very easy, mais la réalité est très compliquée. C'est sûr les عامين هذم تعداو très chaotique, تعداو صعب برشا, فهم برشا خدمة. Donc هيك علاش باش نرجعوا. C'est juste rapidement, je m'introduis un peu. Je un peu sur le parcours de Go My Code. Juste, je présente un peu sur le produit, la vision de Go My Code. Au bas, vous posez des questions, vos propres questions. Donc, je pense que 50-60% mais le panel, ça va être des questions. Comme tout le monde. Donc, on fait les questions, comme des blocs-notes, donc voilà. Donc, Yahya Bouhlel, je suis le fondateur ici de Go My Code. Juste rapidement, j'étais très impacté par les nouvelles technologies. J'ai commencé à coder à l'âge de 13 ans, à l'âge de 14 ans. J'étais très impacté par l'Internet, par la création de l'ordinateur portable. J'étais très impacté par les jeux Atari ou les jeux Pixel. Mais la compte zrir. Donc, بديت نتعلم في البروغراماسيون وحدي. Donc, j'ai commencé à développer des jeux vidéo. ونتذكر à l'âge de 15 ans, j'ai déjà développé pas mal d'algorithmes, pas mal de produits. Et j'ai développé plusieurs sites web. Donc, j'étais recruté par une structure à la Silicon Valley. Et c'est un Make School, un Make Game With Us. Aujourd'hui, Make School, mais c'était Make Game With Us. Où j'ai travaillé sur la création des différents jeux vidéo. Donc, un mal de stage entre 15 ans à 19 ans, un mal de parcours. كل صيف نمشي نعدي 4 mois 5 mois باش نعمل stage où j'ai appris le développement iOS des applications mobiles. Donc j'étais très impacté par l'expérience, par le gap technologique entre les deux écosystèmes. L'écosystème qui est très mature en termes de start-up, en termes de nouvelles technologies, qui est la Silicon Valley. L'écosystème qui est très différent, qui est en retard, là au Fitouns. Et j'ai rencontré une fois des jeunes à l'âge de 19 ans, à l'âge de 22 ans, qu'ils ont lancé des projets, des startups, et qu'ils ont levé 20 millions, 50 millions de dollars, et des startups qui cartonnent. Donc, une fois qu'en 2014-2015, c'était vraiment le boom de la révolution technologique, où tout le monde y parle des startups, les parents, les sœurs, les frères, Nescol en fait. C'était qui m'a aujourd'hui, on a نحكيو برشا على les joueurs نتاع الكورة ولا نحكيو برشا على التلفزة ولا c'est un truc في deep معناها في العائلة تسمع
كلمه نتاع ستارت اب في العائله تسمع كلمه نتاع برودوي تكنولوجيك. دونك جيتي تري امباكتي بار لو نيفو نتاع التخمام و لو نيفو نتاع العباد. Du coup, j'avais toujours l'idée de développer l'énergie ou la structure. Donc, on a un vrai gap en fait entre ce qu'on décide, entre ce qu'on décide là, ou d'où jette l'idée de Go My Code, où l'idée, on veut développer vraiment une expérience d'apprentissage qui est avec l'énergie de la Silicon Valley. Et en parallèle, une fois qui conseille de talent presque tout sur Internet. J'ai développé tout un modèle d'apprentissage qui est très différent de l'école ou de l'université. Donc j'étais entre un modèle d'apprentissage, environnement qui inspire et des nouvelles technologies. وقت نفكر زاد اخويا qui est le fondateur de l'Inagora في تونس qui est une boîte هو en fait حل فيليال هي c'est une entreprise open source basée في فرنسا. وقت il n'a pas trouvé des développeurs, donc il avait un vrai challenge pour recruter des développeurs. Du coup jette l'idée en fait de commencer Go My Code pour former. On peut commencer avec les jeux vidéo. C'était vraiment une idée, mais même l'idée de la structure, de la start-up. On a un programme, un bootcamp de 3 semaines, où on essaie vraiment de développer un modèle d'apprentissage très différent. Il n'y a pas de prof, il n'y a pas de tableau, il n'y a pas un planning, il n'y a pas les tests, il n'y a pas des classes. Très différentes. Villa, piscine, plateforme d'apprentissage. Au lieu d'avoir des profs universitaires, on travaille avec de très bons étudiants ou de très bons développeurs. On passe sur des concepts théoriques, mais tiens, on des vrais produits. On invite, pourquoi pas, on invite des entrepreneurs, pourquoi pas, on invite des développeurs, où on a lancé l'expérience. Donc, on a commencé avec 20 étudiants, août 2016. Après, depuis 3 ans et demi, on double en termes de nombre d'étudiants, fois 4. Donc on a commencé avec 30, après 80, après 150, après 200, après 250. Aujourd'hui, on est à 400 étudiants. Et on a diversifié beaucoup de... En fait, on fait 3 سنين ونص, mais تبدلت برشا. كنا نقعد نحكي عليهم برشا معناها. Mais Big Bullet, aujourd'hui, il y a un vrai challenge à travers le monde, qui est le skills gap. On vit dans une révolution technologique, mais les systèmes d'éducation ne sont pas alignés avec cette révolution technologique. Qui trouve le courbe de la révolution technologique ou le courbe de l'évolution des systèmes d'éducation, ça m'a gap كبير. Le gap هذي تخلق في gap des talents كبير. Aujourd'hui, il y a plus de 300 000 étudiants diplômés في تونس على عندهم le diplôme ما يخدموش. Il y a un gap de 5 000 développeurs في تونس. Il y a un gap de 5 000 développeurs. L'entreprise tunisienne a 5 000 développeurs. On met un sur le marché. 400 000 jobs ils sont impactés par les nouvelles technologies. Aujourd'hui, on ne parle pas de designer, on parle de product design, de UI UX designer. On ne parle pas du responsable marketing, on parle du responsable marketing digital. On ne parle pas du responsable informatique. C'est tellement, il y a des spécialités aujourd'hui. Il y a les team leads, il y a les chefs de projet digital, il y a les développeurs full stack, il y a les développeurs front-end, il y a les développeurs back-end, il y a les développeurs des intégrateurs. En fait, les développeurs, les uns, ils changent de technologie, voilà, ils changent de skills chaque 12 mois. Un développeur, les uns, ils changent de skills et de technologie, chaque les 12 mois. Le problème est que l'infrastructure d'éducation est très statique. Tellement il y a des technologies d'autres, donc les hommes, on a des systèmes qui évoluent avec cette évolution. Sauf que l'infrastructure existante, le système d'éducation classique, l'université ou l'école, mais aligné avec cette évolution. C'est très compliqué en fait de développer du contenu à jour. Donc le rôle de l'université est complètement. On pense que Go My Code d'aujourd'hui, ce n'est pas pour remplacer l'université. On pense que le rôle de l'université, ce n'est pas un rôle de un skill, voilà, ce n'est pas un rôle de technologie. Le rôle de l'université, c'est un rôle plus poussé que juste un skill set. Le Go My Code, c'est
it's a layer pour compléter l'université. It's a long life, long learning. تتعلم تقعد حياتك كاملة. Et probablement, c'est un impact c'est un impact très profond. C'est très lié à le timeline, puisque le système d'éducation existant avec la révolution industrielle, ou bien de façon industrialisée. Sauf qu'aujourd'hui, on vit dans une révolution technologique. Les skills qu'on sont nécessaires, c'est du passive learning. Il évalue, il applique. En fait, on a besoin de plusieurs skills. لازم العباد يخموا، لازم العباد يعرفوا يقرروا، لازم العباد يلاناليز، لازم العباد ينجموا يتعلموا وحدهم كي تحطهم في environnement de travail. Donc vraiment c'est ça Go My Code. C'est on veut développer un modèle d'apprentissage pour changer et pour former sur les nouvelles technologies. Du coup, on a des différents programmes sur tout ce qui est data science, sur tout ce qui est DevOps, sur tout ce qui est cloud, sur tout ce qui est marketing digital, sur tout ce qui est design. Juste c'est le problématique Go My Code. On a formé dans les 4000 étudiants. On a une équipe de 65 personnes aujourd'hui, full-time salariés qui travaillent sur le projet. Un réseau de 35 formateurs. Voilà, on est à Tunis sous Sphères, donc ça on a des espaces sous Sphères. Et voilà, c'était un vrai challenge de lancer ce projet. Il y a de vraies réflexions produits en termes de marque, en termes de technologie, en termes de contenu, en termes d'expérience. It's a service, c'est pas un produit. Ça veut dire que l'expectation تاع العباد ياسر عاليين en fait. لازم عندك niveau d'expérience très important. C'est pas juste un produit à la tasse. معناها في des réflexions صعب compliqué شوية. Donc voilà, juste نعطيكم فكرة. Voilà, donc c'est ça. Donc hey, j'ai commencé le projet. En fait, j'ai arrêté mes études. Donc là où je travaille sur le projet en full time. Donc حبست l'université. قلت باش نركز 100% en full time sur le projet. Peut-être بعد نجم نرجع نقرا. Donc je تعرف un peu la rupture avec juste بعد الباك. Voilà. Merci. Est-ce qu'il y a des questions ici? رحمة ثم des questions نجم نزيد نحكيو فيهم ولا ال Q&A نتعداو Q&A. C'est bon pour le background. Ok, très bien. It's your time now. Donc posez vos questions. Ask your question, please. Rahma. Bon, merci pour la présentation. Je voudrais bien en connaître un peu plus sur votre expérience en tant que jeune entrepreneur tunisien par rapport à l'écosystème, où c'était difficile, où c'était plus agréable pour vous, ou plus facile, les avantages et les inconvénients pour un entrepreneur tunisien, jeune, de votre âge d'ailleurs. Et voilà. Bon, merci. Donc, voilà. Mais les inconvénients, c'est que ça, je dis n'importe quoi. C'est qui te calme, tu finalises ton projet. Ça عملوا لهم شي يمنوا بيك في تونس جينيرالمون يقولوا لك انت فاش قاعد تعمل ساعه تبدا من عائلتك صايب عليك راك قاري درا شنو باش تولي لي نجار وفاش قاعد تعمل وقاعد الطفل قاعد يضيع لي وكذا وكذا. هذا دو ان تبدا من لونطوغاج نتاعك. اثنين ينجموا يجيوك من صحابك تلقاه هو سايي في خدمه في مسمار في حيدها وبشي في عرس وبشي مخطوب وكذا وانت ما تعرفش على روحك فاش تعمل تقول بك شي 5 سنين اخرين نبدا في الشارع قاعد نطلب ولا فهمت شنو خاطر سي فلو. اي سي فلو عيشت لونتربرونور يعني عرفش روحه اسكو باش يطلع الفوق ولا باش يقعد اللوطه فرستراسيون. دونك تقعد تولي انسومياك ديما تخمم في البروجي نتاعك tu fais en sorte باش تنجحوا اتو بري. وهوني حتى اذا نجحتوا البروجي نتاعك وتتعدى برشا دي فاز صعاب وباش تعرف عباد باش يقفوا معاك وباش تعرف عباد باش يامنوا بيك وين ستا كاباسيتي باش انت تنجم تخلي العباد يامنوا بيك وكل اي تو بروف العباد اللي يضحكوا عليك اللي فوالا سا مارش باغ اكزومبل بور مون كا هكا سا شارج بالكدي لو ديزاين اللي بيان كي تخرج البرودوي تعمل الواو افكت ها منين كنت وين وليت ها بالفلوس هذوما قداش دخلت ايتترا. هوني زاده باش تعاود تدخل في كرينو اخر خاطر قبل سيتي بيان حد لا هو يغزر لك بعد شويه يغزر لك الكل كي يغزر لك الكل
يولي الناس الكل تحب تفك لك سيرتو في تونس هذا اللي عندنا منها هات لي 5% منها ونجي ندخل لك 5% من غادي وتحت الطاوله من غادي غير ما يعطيك فلوس راهو فهمتني تحب تدخل في الديوانه مد لي 5% هكاك في تونس عندهم هما 5% كيما كعبه حلوه لو كنت تمشي في امريكا تصور تمشي لستيف جوبز وقتها مازال كي ليفا لي فون مع ابل تقول له اعطيني 5% تنسيب لك معناتها سي معناتها تعدينا بفازات هذوكم فهمت دونك هوني لازمك تتصرف avec subtilité de façon que ما تغشش العبد هذاك وتاخذ لو ديل اللي تحب عليه وما تحشمش معناتها مش خاطرك صغير يشوفوك صغير ولا ماكش فاهم الدنيا ولا فازه باش يبداو يترميو عليك وكل شيء حاجه اخرى زاده باش مع الصعيب فيها في تونس سي غار وين تنجم تلقى لي كوفونداتور نيسيسير من عبد تلقى 1000 شكون العبد اللي باش يرضى يخدم معاك عام عامين 3 سنين بلاش متاش معناتها عبد يخدم معاك عام عامين 3 سنين بلاش على الفكره اللي انت باش tu vas la partager avec lui هذيك حاجه معناتها سي تري ديفيسيل ساعه باش توصل تعملها خاطر باش توصل هو يضحي عام ولا عامين من ناحيته باش يدخل معاك لازمك انت تكون تحكي معاه تقنعه لازم تكون سور 1000% اللي لازمك تنجح فيها ما با لو دروا على شيك معناتها اذا انت جيت تخمم باش ترخ معناتها انت ما لعبتش كان بروحك لعبت مستقبل عباد اخرين معك وهوني سي لو تشالنج نتاع l'entrepreneur donc il y a eu des périodes où je déprimais dans le sens où ما نعرفش mon équipe يخدموا فول تايم في لوح يدخلوا في فلوس grâce à l'argent هذاك انا نجمت نخلص البروتوتيب هذاك اسكو دليل نعمل فيه صحيح ولا لا اسكو ولوفي فون جرت لوفي فون كل مره ما تختفش في اخر دقيقه جانول خاطر كلهم يخدموا في مخاخهم ومونتر طون في ليكيب نتاعي تتعب تخدم صباح وليل من غير ما تخلص هي جوست pour financer le projet الاخر فهمت سيتي ان تشالنج تاع تحس روحك ساعات ساقط تقول اسكو بكشي انا معناتها مون ايغو تخليني نخمم نحب نوصل ا تو بري دونك نضحي بعباد اخرين اورلي معناتها بعد هما تلقاهم هما يحبوا يقعدوا معاك وهما مامنين بالفيزيون اوتون كو توا مش كان انت كهو لونتربرونور هما زاد سو سون دي زونتربرونور وني ندخلوا في لي زانتربرونور اللي يدخلوا معاك تعطيهم الفيزيون تاعك تلقى روحك صنعت برشا عباد منك انت دونك حتى اذا انت تطيح باش تلقى دونك اكثر سلاح اون فيت لقيته في تونس اكثر سلاح تلقاه سي الريسورس هيومان العباد اللي معاك سي لي كوفونداتور نتاعك الباقي الكل راهو سي معناتها سي اكي بعد مي ذوكم اللي هم واكثر صعوبات هكا فسرت لك في الايكو سيستيم توا بدات تظهر هذه حكايه تعطيني 5% منها ويزيدك تقول لك الكعبه حلوه يفرقوا فيها ولي زونتربرونور تقول لي جون تقول علينا مانيش عباد معناتها باهي معناتها كي واحد يجي يعطي 5 سامحوني معناتها واحد بي معناتها يجي يعطي 5% هكاك معناتها ينو برين بور دي كون معناتها العباد اللي توا بلوز او موان شادين فهمت الايكو سيستيم هذا مي توا قاعده تتبدل لي جون خذاو الثقه في رواحهم ils ont pris conscience اللي ils préfèrent يتعبوا على الاخر ويوصلوا الحاجه اللي تحبوا عليها خير من اللي يزربوا ما تزربوش معناتها زاد سي تري امبورطون خاطر باش يصير لك دي مومون اللي تشك تقول اسكو البروجي هذا باش ينجح ولا دونك هو يجيك في الوقت الضعف هذاك ويعطيك ان ديل اللي وقتها قبلته خاطرك انت محتاج له باش تندم عليه حياتك كامل دونك تعذبنا زاد ساعات ما عندناش حق ركوب باش نروحوا ما عندناش باش ناكلوا تاع انا غالي العوام الاولى تاع تعيش فقر وميزيريا على الحقيقه معناها ساعات توقف فوق السيجار مش نرجع فيكم مي محلاها سيتي لي تريد توا كي دخلنا في الفاز نتاع الميناجمون وباش نحطوا البيروات وكل ما عينيش ماذا بين نرجع بالتوالي الفقر والميزيريا خاطر محلاها بالحق جي او فون دو موا جي با تري اونفي سالير ما عندي الحق خاطر كان تقعد في سيتواسيون ماهيش كونفورتابل صحيت حاجه تخليك تعمل ما اكثر صحيت الفيت كو انت في انفيرمون كونفورتابل البرفورمانس تاعك تطيح كرياتيفيتي السالاري ما توا مشيت خذيته ما حبيتش فهم 2 موا 2 سالير ما حبيتش ناخذهم خاطر علاش خاطرني استنست بالتمرميد هذا نحبوا التمرميد هذا هو اللي يخليني بلي ريسورس ليميتي اللي عندي
نجم نصنع حاجه كبيره. مي ايماجين كان عندي حاجه ريسورس بضخ معناتها بتاع اللي تلقاه ما حاجتك بيه تلقاه، هوني سوا سور اللي ماكش تكون اوسي برودكتيف ولا انوفون كو خاطر بحاجات صغيره صنعت حاجه كبيره. دونك d'ailleurs c'est la définition de la création de valeur. exactement. Si on peut définir كيفاش نجم نعملوا valeur ou شنو هي création de valeur. يقول لك تحب définir la création de valeur c'est شنو هي الحاجه اللي تقدر تصنعها ولا تعملها avec les modes de ressources. Voilà. وجينيرالمون لي ستارت اب اللي يبداو ولا يطلعوا من الاول هما اللي يصنعوا حاجات كي تورن افيك لي موند ريسورس. دي ريسورس لوحه على سيليكون. Oui. Très bien. Ben, pour moi, c'est. Dis-moi, j'essaie de structurer le framework. Peut-être quatre choses en fait. Ça m'a ça m'a l'environnement. En fait, les problèmes, tu n'as pas réellement qu'un tab. Mais voilà, ça m'a l'environnement. Je pense que ça m'a un challenge de. Ça m'a un environnement un peu toxique. Je parle en termes de toxique, c'est le gap à la talqa entre l'aqdim ou jdid, entre culture, l'abed il pense quoi de l'entrepreneuriat, l'abed il pense quoi de. D'ailleurs, on pense que l'abed fi Tunis qui واحد يفشل في projet ولا ما ينجحش شوفوه d'une façon très ياسر خايبه ماهيش حاجه باهيه في الكولتور نتاعنا لا واحد يفشل. باغ كونتر في امريكا العباد اللي يفشلوا هما العباد اكثر عباد يلاتير ولا اكثر عباد يتحسنوا. ايلون ماسك يقول if you're not failing you're not doing enough donc you need to fail. مي لونفيرمون تنجم تقسمها برشا حاجات. لونفيرمون تنجم تقسمها العباد كيفاش يخموا، العباد كي كومون يفوا ton برودوي. تنجم تقسمها الفريم ورك بوبليك نتاعنا الدوله نتاعنا. تحب ولا تكره aujourd'hui الفريم ورك فينانسي نتاعنا ياسر قديمه. on n'a pas de paiement en ligne. On a les systèmes de transport نتاعنا قدم. احنا on a des vrais challenges. Les étudiants نتاعنا ما يلقاوش système de transport ينجموا يجيو يقراو بيه. Les équipes نتاعنا ils trouvent pas un système de transport وين ينجموا يقراو. C'est vraiment la base. الباز نتاع l'environnement ناقصه. Il y a un quote تقول لك economy is about how people moves. Sauf que aujourd'hui العباد يتحركوا d'une façon très ياسر زينه. Par rapport d'ailleurs كي تمشي في تنعرفش تمشي في هونغ كونغ ولا تمشي في باريس ولا تمشي تشوف جوست العباد كيفاش قاعدين يتحركوا شوف un niveau de rapidité. وهيك l'environnement en fait نرجعوا للبوان نتاع l'environnement on est très lent en fait. Il y a plusieurs points كيما قلت لكم. Il y a framework financier, transport, les lois نتاعنا ياسر قدم، القوانين نتاعنا قدم، القوانين نتاعنا شتا الحاجات ما تنجمش تعملهم. Il y a des vrais challenges pour les entrepreneurs, pour qu'ils lancent des entreprises, pour qu'ils lancent des filiales. Heureusement, aujourd'hui, il y a des labels comme Startup Act, ils sont en train de changer les choses. Mais l'environnement est très important. Et je pense que Facebook, voilà, Google, voilà, qui est dans des environnements matures, qui m'a fait Amérique, dans la Silicon Valley, que nous, je me connais Facebook ou Google. Donc l'environnement est très important. Et c'est la base en fait pour booster l'entrepreneur. Sauf que ça a une perception, le fait que ça a un environnement adapté, c'est un push pour l'entrepreneur باش يلقى des solutions. Ou c'est un push pour l'entrepreneur باش يبدل حاجات. Mais هيك حاجة أخرى. ثاني حاجة هي من l'environnement أنا بديت تحكي عليها أكثر. Pour Go My Code c'était vraiment أول حاجة نجم نحكي لكم عليها كي أول ما حبيت نعمل structure de Go My Code par exemple. C'est le centre de formation. Sauf que le fondateur de ce centre de formation, les a un diplôme. Les a un diplôme d'ingénieur. Sauf que vous êtes ما عنديش diplôme d'ingénieur. Donc déjà هيك c'est أول حاجة قلت tiens نحب نقري العباد معناها structure légale هي centre de formation. Mais ما نجمش نعمل centre de formation خاطر ما عنديش diplôme d'ingénieur. Donc عملت structure نتاع organisation d'event اللي هي تنجم تعملها. و les formations اللي نعملوهم ils sont des events période كبيرة. Événement 3 mois, événement 12 semaines, événement 6 semaines. Il y a faille في السيستم اللي تنجم تلقاها pour que tu avances. قعدنا عامين en fait avec statut نتاع l'organisation d'event باش بعد بدلنا centre de formation وبعد لقينا عملنا effort كبير pour changer. Donc هيك c'était أول choc en 2016 كي حبيت نعمل structure. Mais bon, après كل ما l'entreprise تكبر كل ما يصير d'autres transformations صار après et ça
ثم ديما ثم الرزن هيك نتاع السيستم نتاع القوانين والسيستم نتاع لي كونترا كل شيء لازم ليغاليزي كل شيء لازم ثم الحاجه ترزن في البروسيس كلها اللي هي تخلق دي فغي تشالنج وي اللي هي تعب برشا وسورتو تاخذ برشا وقت وين لونتربرونور الوقت نتاعو لازم يركز على البرودوي ولازم يركز على حاجه كي فونكسيون حاجه كي مارش سوف كو تلقى تعدي برشا وقت على حاجات كي كري با دو فالور دونك هذه اول حاجه دونك اون تيرم دونفيرمون l'environnement فيها برشا مشاكل في القوانين في لي سيستيم دو بايمون في لي سيستيم دو كرياسيون دونتربريز تاع برشا مشاكل الا جو سي تري بيان كو بالوقت يتحلوا سورتو كو فولونتي كبيره دي زونتربرونور تجي الا قاعده تحل في برشا حاجات ثاني حاجه هما العباد يا ان كود كي دي startups most valuable asset are its people donc réellement ما تنجم تعمل ستارت اب كي ريوسي d'ailleurs بول جراهام يقول you only can create unicorn if you have a huge amount of money and very smart people. الطريقة الوحيدة اللي تنجم تعمل بها يونيكورن كي كارتون. l'accès للعباد والريسورس حاجة très importante. اش معناها؟ معناها أنت en tant qu'entrepreneur وحدك ça va être très compliqué pour lancer un produit. لازمك عباد معاك qui croient dans le projet. Qui sont techniquement, ça dépend de la nature de le projet, mais dans le cas de GoMyCode par exemple, c'était très compliqué. Puis on a des développeurs pour qu'ils forment. On a un petit développeur, puis c'est pas évident. Les développeurs du Codio. C'était très compliqué. Puis on a des développeurs qui développent du contenu, puis on a le contenu de formation. C'était très compliqué de trouver de smart devs pour travailler sur la plateforme d'apprentissage. عندنا مشكله كبيره aujourd'hui في تونس اللي احنا ماناش واعيين بها اللي هي لي ريسورس العباد نتاعنا قاعدين يخرجوا لبرا قاعدين يمشيو فرنسا يمشيو لالمانيا الا probablement ils travaillent dans des structures ou dans des startups والكابيتال هيك العباد pour moi الكابيتال هما العباد معناها ريالمون très rare في تونس très même si عندنا des écoles قاعدين يخرجوا في عباد باهين ونيفو باهي en termes d'ingénieur surtout pour les ingénieurs وكل mais la majorité يخرجوا لبرا donc de trouver de profils باهين c'était très compliqué mais ريت المشاكل هذم كل ils sont très liés للكونتكست المشاكل اللي يطلعوا لك من الزيرو لل 20 ما همش نفس المشاكل اللي يطلعوا لك من ال 20 لل 50 مش نفس المشاكل اللي يطلعوا من 50 لل 100 et c'est ça en fait. Aujourd'hui, on est dans la phase de GoMyCode aujourd'hui, le challenge de la c'est pas une question de recrutement de développeurs. Le challenge de la كيفاش نجموا les développeurs هذم نخليهم كيفاش نجموا les développeurs هذم ils évoluent dans l'entreprise كيفاش les développeurs هذم ينجموا يتحسنوا dans l'entreprise وفي نفس الوقت ils ont la possibilité باش في اي وقت يمشي لفرنسا ولا يمشي لبرا ولا دونك كيفاش تقنع عباد pour qu'il reste في تونس avec les conditions économiques ou les conditions اللي نشوفهم احنا في تونس وين العرض البرا très very attractive tu vois en termes de salaire en termes surtout de conditions de نتاع عيشه aujourd'hui نعرفش كنت تعرفوا mais surtout هذا العباد pour les freshly graduate العباد اللي دوما ما يكملوا قرايتهم ويدخلوا يخدموا عندهم مشاكل كبيره en termes de transport en termes surtout العباد اللي ما يعيشوش في تونس اللي جايين من لي ريجيون جايين من سوسه من صفاقس من قفصه من سيدي بوزيد باش يلقى اسباس يكري فيه باش يلقى ترونسبور باهي باش يلقى avec son salaire c'est très compliqué les conditions نتاع et je pense que la majorité d'ailleurs des devs كل une grande partie قاعدين يهربوا من الحاجه هذه خاطر les conditions de اللي هما حاجات ما نحكيوش عليهم je sais pas pourquoi ما نحكيوش عليهم mais حاجات ياسر مهمين pour l'entrepreneur donc voilà rapidement donc le ressource هي حاجه très importante وكيف كيما ثما دي ressources باين ثما دي ressources زاده qui sont un peu toxiques زاده مش الناس كل s'intègrent dans l'entreprise مش الناس كل ils ont le skills مش الناس كل y croient dans le projet donc il faut être très prudent en termes de recrutement en termes de profil العباد ياسر مهمين في l'entreprise ثالث حاجه اللي هما لي تشالنج دان انتربرونور اللي هما باش تعمل برودوي اللي هما باش pour que to make the company financially survive pour que tu génères de l'argent si tu n'es pas en train de générer de l'argent عندك des coûts باش تسكر لازم تقنع العباد باش يشريوا البرودوي نتاعك you need to market the product you need to brand the product you need to run the company you need to convince people to invest in your company هذم it's
peut-être comme تنجم تحطهم في الليست نتاع undefined. A lot of things can go wrong. Unlimited things can go wrong. L'investisseur il peut te proposer 100 000 dinars pour 60% du capital de l'entreprise. Elle a ça, par exemple, pour GoMyCode. Elle est juste après 12 mois, mais la proposition, on était valorisé à 10 millions de dinars. Pour lever 1 million, c'était 10% KH. On a fois, 100 fois peut-être, voilà, ça depuis 12 mois. Pour trouver de bons investisseurs, c'est très compliqué. Les investisseurs, les investisseurs, ils croient dans la vision de ton projet. De convaincre l'arbed de le produit c'était très compliqué. Et surtout que comme tu as fait en startup, donc la probabilité تغلط كبيره برشا. Donc تنجم تعمل غلط et c'est normal, mais لازمك تصلحهم الغلط هيك. Mais il y avait plusieurs challenges, il y avait plusieurs problèmes en termes de culture, en termes d'environnement, en termes d'investissement, en termes de 2018 qu'on a sur 2 fois, c'est bon, on n'a pas assez de trésorerie pour payer tout le monde. Tu as 30 jours, laisse-moi que tu as la solution. Tu as 20 salariés, tu as les coûts, laisse-moi que tu trouves une solution. Et l'aventure d'un entrepreneur, c'est qu'en fait, il y a tellement de challenges, tellement c'est très compliqué. Et that's what makes it different. And, yep. Question واحدة. كيسيون واحدة أخرى. شكون فيكم لهنا يحب عنده ان بروجي في مخه اون ايدي ديجا يحب ديجا صاحبه قالوا ايه ناش تسالهم على الفيرست ستيب نتاعك تسالهم على ليجيزاسيون تسالهم على اي حاجه اي حاجه تحب لونتربرونيا كبيره على قاعد تسال فما شو انت اوكي il y en a 3 alors 1 2 3 d'accord. بيحكي لنا برشا على التيم وعلى الريسورس هيومان. لهنا نحب نسال كيفاش تنجم تقنع العبد اللي هو عنده سكيلز ديجا اللي نجم يخدم بها، تقنعه باش يكون معاك بلاش فلوس، ما عارش المده تنجم تكون عام عامين ولا ذي تخصني انا ديما يسالوا السؤال هذا. كيفاش تنجم تقنع عبد باش يخدم معاك عامين ولا 3 سنين وعنده سكيلز طياره نتاع ينجم يقرا لبرا لوس انجليس ويخلص برشا. هوني ما تقولوش تجي تخدم معايا، تبدلها الجمله شوي، تقولوا تجي تبدل معايا العالم، تجي تخلق معايا فيزيون، تو لوي بارطاج الفيزيون تاعك، ماكش قاعد تخدم انت كل يوم، قاعد تساهم باش تبدل تو شونج لو موند. ستيف جوبز كي جي ريكروت السي او نتاعو ما قالوا خرجوا وقتها هو شد ريسبونسابل ماركتينغ نتاع بيبسي كولا، ما قالوش تجي تخدم معايا، قالوا تجي تبدل معايا العالم. فهمت شنو الفازا؟ سي كو توريه اللي انت قاعد تعمل فيه خدمه معناتها حاجه كي فو لو كو، سينو عاد وقتها انت برا مشي يخدم معاه لبرا بالحق، برا خرج من تونس وبرا خدم لبرا وشوف بوست كيفو باهيه وقعد تخدم معاه. سي سا ليدي. شنو هو انت كي تو موتيف تحل بروجي هذا؟ شنو هو البروبليم اللي تحب تحله؟ علاش تحب تحله؟ كيسكو سا فا شونجي وشنو هو الامباكت؟ تو دوا لوي بارطاجي لي ميم ريزون اللي خلاتك انت باش تدخل في المشكل هذا. فهمت شنو نقصد؟ سي سا ليدي. Une fois tu lui partages الحكايه هذيك، sois sûr, je dis n'importe quoi, انا الانجينيور بتاعي الهاردوير في مانيش نقول اسم الشركه خاطر سي كونفيدونسيال، مي بوست نتاعو قوي في شركه اكس معروفه على الاخر، فهمت؟ وعنده سكيلز برشا ومطلوب برشا، مشيت حكيت له الفكره دخل خدم معايا بلاش، غير كو خاطر امن باللي هذاك الكل، مش حتى خدم خلصني انا يا سيدي اكثر شيء من هكا نتاع كي تيح بيا فلوس اعطيني لي. فهمت شنو هو الفازا؟ وقتنا مازلت بطال نخدم فول تايم على البروجي هذاك، هو ديجا يخلص في الشركه الاخرى، يخرج من الشركه هذيك ياخذ ليله كامله يخدم معايا. فهمت شنو؟ باسكو لا كرو على ليدي، خلص معايا البروتوتيب هو اللي قاعد. فهمت شنو نقصد؟ سي سا en fait en fait le CEO en fait qui est de start-up il y a des 35% 40% من الوقت نتاعو
يركروت hiring و 40% من الوقت نتاعو يبيع. Donc skill qui est très important pour un entrepreneur لازم تعرف تقنع. C'est ça en fait. لازم تعرف تقنع العباد باش يدخلوا يخدموا معاك من غير فلوس. لازم تعرف تقنع العباد باش يشريوا لو برودوي نتاعك. لازم تعرف تقنع l'investisseur pour qu'il investit. Convincing people is very important. C'est très important. Les skills هذم ياسر مهمين pour un entrepreneur. Donc يعرف يقنع en fait. Si on veut faire des analyses, en fait, le cas, il a une capacité pour convaincre la bête. Et je pense que c'est un skill très important. لازم واحد يعطي قيمته من الأول. Mais أنا par exemple كان جاي أكثر حاجة شفتها efficace, réellement opérationnellement, il y a deux choses. Traction. إيش معناها traction؟ معناها كي تمشي واحد تقول له ولا une idée إذا أخذ معايا خليها غادي. تمشي واحد تقول له عندي فكرة، عندي 20 utilisateurs وما عنديش فلوس مي نعرف لي 20 utilisateurs ينجموا يوليو 100 utilisateurs وانت تنجم تخليني نجم نعملها الستيب هذه وسي اتس كريديت تو يو معناها كي نوصلوا 30 utilisateurs وي سي موا لو سي او مي جي مون سي تي او qui a prouvé ça et tu passes de 0 à 1 et le fait que تخلق حاجه it's convincing donc that's attraction donc ديما كي تمشي واحد تحكي معاه idéalement voilà توري 20 utilisateurs la vision voilà شنو تنجم تولي خير ما تمشي تقول له voilà عندي ايدي ونحب نعملها donc هيك efficace على الاخر et pour recruter tout le monde d'ailleurs et c'est pas juste pour les développeurs donc traction très important ثاني حاجه هما les deux يدخلوا في الconvincing mais deux pratiques ثاني حاجه you need to excite people ايش معناها ما تمشي جوست واحد وتقول له ما تكونش معنا بينير معاه تقول له جوست باش نعملوا طياره ولا جوست باش نصنعوا لونات ولا جوست نصنعوا بلاتفورم you need to excite people معناها لازمك tu montres que الحاجه اللي تعملها ça va changer les choses ça va impacter les choses وحاجه هذه très importante donc les deux choses هذو voilà إنا نبدأ والله شنو باش نقول الحقيقة سا ديبون من الفيزيون نتاع العبد نتاع هو شنو يحب فما دي بيرسوناليتي أنا بيرسونيلمون ما نحبش نخدم على خاطر نحب نخلص ولا نحب نخدم على خاطر نحب مسمار في حيط ولا نحب نخدم خاطر نحب نعمل حاجة أنا نحبها ونحب كي نخدم نحب نفرح العباد نحب نعمل امباكت ونحب نوصل لي زوبجيكتيف اللي انا نحبهم معناها وقت اللي عرفت دالي وقتها لوحه ما زلت نخدموا في الليكاش في بالام دي اف معناها حتى الام دي اف سي با دو تو دورابل معناها السيكل دو في نتاعو في ساعه يموت مي كنت ما تحبوش في الام دي اف دار فيكم احنا ما عادش نستعملوا ام دي اف دونك نورمال نقولها تا ان توكا كي عرفت دالي وقتها كانت عندي حسيت لو بروجي لوح سي ان بيبي اللي انت تتعب عليه باش تكبروا بتي بتي معناها يبدا شهرين 3 اشهر 4 سنين كوم سي بالحق ان بيبي اللي انت ولدك اللي انت ريسبونسابل عليه اللي انت كان صباح تقوم مأخر شويه راه ولدك شو قعد ناقصته حاجه معناها بالحق تولي ريسبونسابيلتي بارطاجي تولي فيزيون بارطاجي دونك سي سا Alors, c'est bon la question et on passe à la deuxième question. Non non هكا شكون مازال ما يصيرش ندوروا على السكول مازال بون ما نحبش نبدا طول بكيستيون نحب نؤمن برشا باللي مهم برشا زاد ان نبارطاجيو لي زيدي بين بعضنا حكيت من الاول على كيفاش لازمك تبدا حتى كان انت ما عندكش الامكانيات باش انك تقدم وهذه هي الفكره ديجا تنجيو للسؤال بعد هو سؤال في التفصيل لكنه ينجم انه يبدل برشا حاجات الفكره كي نحبوا نحكيوها هي الباز نتاع كل شيء باش نجموا احنا نقدموا الفكره هي اللي باش تخليك بعد تعمل فيزيون باش تنجم انت تقدم هذا هو اللي نجم يصير والحكي الكل انا في ذكرى
في الاطار هذا نحكيو على على المونتاليتي. احنا توا الحاجه قاعدين نحكيو فيها، نحكيو على المونتاليتي، كيفاش الناس تفكر. وحكيت انت على كيفاش زاد ليدوكاسيون حسب التقدم التكنولوجي كيفاش هي مؤخره. هذا زاد في ليدوكاسيون بيدها هي حاجه من المونتاليتي اللي لازمنا احنا نخدموا عليها. المونتاليتي مثلا في تونس انك مثلا جيت تقول نحب نحل الجمعيه، يكون معك صاحبك يقول لك علاش مش انا رئيس؟ علاش انت؟ نفس الشيء في انتربريز. الحاجه حبيت نحكيها نفس السؤال اللي هو كيفاش نجم يقنع حد اخر انه يخدم معاه. وفي كل حاله فما شكون يقول لك انا باش نخدم في حلمته هو، يعني انا باش نخدم باش حلمته هو اللي تكمل، اي يقول لك علاش مش انا. هذه بيدها مونتاليتي انه ما نعاونوش الانسان اللي عنده فكره واللي الفكره نتاعو مازالت هي الانسان هذا نثقوا في فكرته، مي مازالت ما بداتش تنتج في حاجات. هذه بيدها مونتاليتي اللي عندنا في تونس، واللي هي لازمها تتبدل قبل القوانين. احنا جو سوي جون جوريست، هيك علاش يقولوا بروفيتنا باللي نبدلوا القوانين وبعد تو تبدل الدنيا؟ لا انا نقول صحيح هذه، لكن لازمنا ساعه نبدلوا المونتاليتي اللي بيدهم هما اللي باش يبدلوا القوانين. هيك علاش جو سوي لو فونداتور، جو سوي لو بريزيدون فونداتور دو نفع الكلوب اللي الفيزيون نتاعها انه تبدل المونتاليتي باش تبدل البلاد، واللي هي شعارها تبدا معك. ابن رشد يقول افكار اجنحه، هيك علاش نتصور باللي الفكره اللي حكيتها انت طارت وجاتني الحمامات غادي باش نعمل نفعل. عائلتي هاو سؤال، اش قالوا لك عائلتك كي حبيت تعمل لوحه؟ هذا سؤال مهم خاطر على الميكرو داكو مش مشكل. خاطر ديما العائله هما اللي تلقاهم دايرين بيك باش تكون عندهم ردة فعل من الاول وردة فعل بعد، وهذه تاثر. يعني مش اول كلمه يسورتو من الانسان القريب لك وكان تلقاه ماهوش واثق فيك تاثر برشا اكثر من الانسان البعيد. من الاول حبوا امي مشيت كلمه بروفتي، قلت لها اش عملت للطفل؟ خاطر انا عملت ماستر اونتربرونيا، فهمتني؟ ما قريتش، قريت ماستر اونتربرونيا معناتها كي نطلعش اونتربرونور باش نطلع، فهمت؟ يا كونسلتينغ باش نطلع اونتربرونور وقت الماستر جديد. والبروف هذا ما حبيتش تخليني نعمل ريشيرش، حبيت نكون بروف من الاول وجيتي مالوغو، ما نحبش نطلع بروف. مي اكثر حاجه لقيت فيها روحي مرتاح بروف هذه قالت لي لا انت توي في بور لونتربرونيا، حطتني في الماستر اونتربرونيا. امي كلمتها بعد ما بديت انا في لوح كما قالت لك نخدم بالام دي اف وكل، من با نعرف الانواع نتاع اللوحه، راني لقيت لوحه خسيتها ولصقتها هكاكا، بعد طلعت ام دي اف تتنحى ولا عم بتثبتني. لي كليون سبوني من الاول، فهمتني؟ وليت امي تبكي وكلمت اختي ولازمنا نشوفوا بسي لخوك، وخوك خج ولا مهبول دورها نجاره، وهو كل مره مروح لي بلوحه ومروح لي ريحته بالكول ولا بيش فوندور وفيرني، وربي يستر طفل. وكلمه بروفتي عركتها زاده، علاش طفل دخلته في حيط وكمل البروجي نتاعو على اللوحه، عمل له البي اف منكم مش بتخرجوا على اللوحه، وكان عنده بوست يعيطوا له بوست 3000 يورو لبرا، قال لهم ليه باش نخدم كان على اللوحه بالطفل. يبا عام كامل عرك ومعروك ودرا شنو وكيفاش ومرش تاع نخدم ديجا نخرج لبرا نتخنق، خاطر الخدمه الانفيرونمون يخنق، نروح للدار نتخنق، برا يمشي يخدم كي ندادك برا، عرس برا، جيب واحد برا، تاع مسطرين اللي عيشتي كيفاش لازمها تكون. وانا جو ريفوزي. بعد كي صارت اللوفي دو فون وكل شيء ونجحت الفكره، وليت تحب تخدم معايا امي، لا حبيت ولا بالحق قصه وليت تحب تخدم معايا، سي سا ليدي، فهمت؟ فوالا. Alors, شكون اللي بعد ماشي؟ داكوغ باغ لا. شكون؟ نفس الطابق. عسلامة الولاد. احنا 3 اتيديونات، عندنا بوكو ديدي ونحبوا قلت لك عندنا بوكو ديدي
وديما نحكيو حسيرو قعدنا كان نحكيو عنا برشا واحنا نحكيو فما لو اس تي تاع شنو تنصحونا باش نجمو نفورميليو افكارنا بالكدا ونخدموهم معناها ثم فريمورك en fait نجم نحكي لهم اكثر pour réussir الكانديداتور باش نعطيك فريمورك تري امبورطون عاونتني على الاخر كي بديت و جو بونس كو حاجه تري امبورطون بور ان انتربرونور اللي هو يكون تري فوكس معناها يكون مركز لازم يعرف فريمون اكزاكتومون فاش قاعد يحل شنو المشكله راح يحل فيها شنو الفالور اجتي اللي قاعد يعمل فيها شنو حاجه كي ديفيرونت سور لو مارشي très simple de façon très simple en général une start-up ou une structure تعمل جوج حاجات واحده منهم يا تحل في مشكله يا ثم حاجه تعمل فيها دون فاسون بخير برشا هذم هما لي دو برينسيبالمون اكثر ستارت اب يعني جو بونس هكاك لي ستارت اب اللي يكبروا برشا هما لي دو تيب دي ستارت اب هذا يا تحل في مشكله يا ثم مشكله اكزيستونت ثم شكون يحل فيها مي انت تو بروبوز دي سوليسيون خير برشا و بور ستركتوري لي زيدي نتاعي وقتها جافي بلان ديدي زادا نخمم في ثلاثه حاجات ديما نخمم في لا فيزيون دو طون بروجي par vision c'est très simple c'est une équation très simple si le monde aujourd'hui est X avec ma vision le monde est Y c'est un changement et que aujourd'hui le monde n'est pas connecté avec ma vision we're disconnected Facebook c'est ça donc maintenant تحطها في vision ولا تحطها في l'équation هذه جات une vision si le monde aujourd'hui est X avec ma vision le monde est Y numéro 1 vision لازم tu valides شنو الفكره نتاعك par rapport à cette vision ثاني حاجه هو l'ambition l'ambition est très important الفكره نتاعك شكون تعملها العباد اللي تعملها وين موجودين it's a niche market it's a big market العباد اللي qui n'ont pas les ressources باش يوصلوا للفكره نتاعك شنو تعمل لهم exemple في Go My Code il y a un nombre limité نتاع عباد qui ont les moyens pour financer leur projet pour financer leur étude العباد اللي ما عندهمش لي مويان شنو يعملوا دونك لومبيسيون اي تري امبورطون لازم تخمم في لومبيسيون دو طون بروجي علاش تعمل فيه كيفاش توصل اكثر عباد شنو الحاجات اللي تبدلهم ثالث حاجه سي ان تشالنج ديكزيكيوشن ideas are cheap ideas are very cheap execution is everything كيفاش تنجم تعمل برودوي qui peut générer de l'attraction qui peut générer des utilisateurs qui يقول لك en fait tu peux définir l'entreprise a company makes X revenue in X amount of times c'est ça معناها لازمك تلقاها الفورمولا هذه c'est un challenge d'exécution donc vision ambition et execution l'exécution c'est ton produit شنو الحاجه اللي تعملها في البرودوي نتاعك est-ce que c'est la plateforme est-ce que c'est la technologie est-ce que c'est l'interface est-ce que c'est l'expérience c'est quoi en fait donc vraiment كي عاونتني على الاخر وقت نحطها قدامي ونبدا نخمم réellement شنو la vision نتاعي c'est quoi l'ambition et l'exécution كيفاش mais j'ai jamais postulé dans des structures qui m'ont OST, mais je connais très bien OST. C'est un très très bon programme, one of the best, je pense que pour les étudiants. It's the best pour les étudiants, avant de passer à un incubateur directement, voilà, avant de passer à un investisseur ou angel ou VC. Voilà. OST, it's very good. En termes de contenu, en termes d'expérience, et en termes de abed, Mawjoudin, les coachs, les mentors, il y a un très bon niveau. C'est un niveau Behi Barsha. Voilà. هو جاوب على كل شيء الحقيقه معناتها اللي قالوا الكل هذاك لو بلوز امبورطون بور موا مي كيما فسرت لك باش ندخل معاك بلوس دون لا تكنيك شي يحبوا هما جينيرالمون لو او اس تي تقرب ياسر لي انكوباتور تعجبني انا كبري انكوباتور تحس الديفيكولتي اللي يحطوها ولا البريسيون اللي يحطوها لك انك باش تدخل في انكوباتور وحتى لي فورماسيون يسون تري بيان كالي نتاع تحس روحك اذا تقبلت في او اس تي tu peux largement l'idée نتاعك تقبل في انكوباتور ولا voir حتى ان اكسيليراتور ils sont très avancés par rapport معناتها الكورت نتاعهم وكل شيء بالنسبه جينيرالمون كلهم حاجتهم نفس الحكايه خاطر هو
En réalité, c'est quoi? C'est un investisseur. Un investisseur هو اللي tu vas lui pitcher البيتش نتاعك. ما عندوش برشا وقت، مزروب قالك 70,000 واحد قبل حكي معاه على الحكايه اللي حكيتها انت. دونك tu dois لازمك تعطيه البروجي نتاعك، تعطيه الديسكريبسيون تاع البروجي نتاعك d'une façon très rapide. كيما قال لك هو البروبليماتيك باش نحارب. Prenons pour mon projet, on a la faible autonomie. 2. La solution. La solution, je vais augmenter l'autonomie, par exemple, du smartphone. 3. Qui fait à travers des caches pour banque. Ou comme le bois exotique, des plus-values le produit, puis ne 4. Pour qui? Pour les adeptes du fashion, ils aiment bien le bois exotique. Pour les adeptes de la technologie, pour les hommes et femmes d'affaires اللي يستعملوا ياسر تليفونات. نعرفوني نعرف السيبل نتاعي شنو هو البروبليم نتاعي، شنو هو السوليوشن اترافير كيل برودوي. تو فيزابيليتي تكنيك وني ننصحك كان عندكم السوليوشن تكنيك وريه بريفي طول، اخدم السوليوشن نتاع التكنيك نتاعك وبرا ديبوز لا في اللي نخبي وسورتو في التيك وبرا ما عندك ما تخسر، ووريه قول له هاو ما سوليوشن هاو كاين لي بروفتي هاكا تكنيكمون معناتها كيفاش نحلها. فوالا ومن بعد كانك فوزيت هما يستيم ما يطلبوش قد باش تبيعها سوليوشن مش يدخلوا معك في لي ديتاي هذوكم، توري ليكيب لي كوفونداتور. زاد سامحني زاد بالله ليكيب سي تري امبورطون، مش تعمل ليكيب خاطر هذاك يقرا معايا وهذاك خاطر صاحبي وكل شيء لازمك ليكيب حسب بالبزوان نتاعك. توا واحد نراهم من توا المشكله في اللي بيتش يجيو 3 انجينيورات في نفس البروجي. خلط شويه واحد بزنس واحد انجينيور، معناتها لازمنا هذا زاد مونتاليتي عندنا في تونس اللي ليكول دو كوميرس وحده الكلهم هاو مشاو هاو بنوك هاو اسيرونس هاو قعدوا كان في الكوميرس، ولي انجينيور وحدهم ولي ديزاينر وحدهم. الوغ كي نعملوا ان ميلونج ينجموا نصنعوا حاجه باهيه. لا ريوسيت نتاع ستيف جوبز نتاع ابل يقول لك 3 كومبينيزون. الاولى في البرودوي نتاعو ان برودوي ergonomique معناتها يلعب على الديزاين. 2 براند نتاعو اللي ديفيرون كي ترتب فيها يلعب على الماركتينغ. 3 اون تكنولوجي اوبتيمال. فهمت شنو هو؟ سي دو فير لو ميلونج ما بين هذا تجي تحط 3 ولا 4 انجينيور سوا سور اللي فوز لي نيجليجي يا بلان ماركتينغ يا بلان ديزاين يا فهمت. العب على 3 حاجات هذوك. هذا سي امبرينا خاطرني دومين هاردوير مانيش سوفت وير برش. اي سي سا ليدي سامحوني كده. سي بون هكا وحط لهم هكاك بروبليماتيك سوليوشن كيفاش نحلها ليكيب التايم لاين simple. C'est un point que j'ai remarqué, surtout avec les investisseurs ou avec les VC ou avec les incubateurs ou avec les programmes, il y a des qui sont très clairs, qui sont très spécifiques, qui maîtrisent bien leurs chiffres, qui sont très simples, qui savent bien expliquer les choses de façon très simple. لازم تكون very true and honest with yourself. انت pose la question روح قول شنو المشكله نحل فيها علاش كيفاش وقتاش. معناها لي كيسيون هذوم تاع البروبليماتيك فريمون اسالهم de façon très معناها don't do it just for the sake of it. Donc c'est ça en fait. Il faut être très direct, très simple, très clair, très bien organisé. You need to know your number. لازم تعرف لي شيفر نتاعك بالباهي. ما لازمش كي يسالك حاجه تقول له جو سي با تلقى دي ريبونس على كل شيء. اي فوالا. سامحني نحب نعرف كيفاش الى كوميرسياليزي سون ستارت اب وكيفاش نجم نوصل الستارت اب نتاعي يعني دو مانيير جينيرال. لا ما بعتش لصحابي غوزمون خاطر ماني كارثه الاولاني باللي مدايف راهم كرهوني. لا بعت العباد نورمال عملت باج فيسبوك بالحق راهي زهرت لي في برشا معناتها صارت لي دوموند ما تصورتيش. صنعت اون ترونتين دو كاش عملوا زهرت لك بالبرودوي اللي قاعد تصنع
Voilà, j'étais pas conscient, il y avait un réel besoin. أنا كعبد كدالي j'accorde beaucoup d'importance au design. نتاع ما نحبش سيليكونك نحب جو بيرسوناليز الحكايه نتاعي نحب نختارها على كيفي جو سافي با اللي الحكايه هذايا سامحوني الحكايه هذايا موجوده عند العباد الكل العباد ديما يحبوا حاجه اونيك حاجه نتاعهم هما حاجه كي تقولوا تشري برودوي ستاندار موجود ما نعرفش كرهب الكل كحل ولا تقولوا انت تاخذ الكرهبه ذيك الزرقاء يولي يحب الكرهب يحب تو سكي اونيك لعبنا لهم على ذيك نتصور في لوح on leur a proposé un produit personnalisable اللي هو معناتها الجرافيك ديزاينر ولا البرودكت ديزاينر يكسر راسه ليله كامله على خاطرك انت باش تكون انت عندك حاجه نتاعك وني خلقت لنا دوموند كبيره كي هبطنا لهم البرودوي ولاو الكلهم يحبوا يشريوا غيان كو بور سو سونتير اونيك ولا ديفيرون ولا بزوان طلع موجود وهو الكليون بيدو ولا الكونسوماتور بيدو ما كانش في باله بروحه زاد الكونسوماتور سي ان تروك بيزار شلقنا بها في المارشي نتاعنا ساعات يجي بيريود الفونت تطيح شويه alors que نحن on propose des produits 100% personnalisables وديما نعاودوا لهم فيها نجيو نحن اش نعملوا نجيو نهبطوا لهم des articles avec les designs qu'on propose نحن يعاود يرجع لك الكونسوماتور وحده يقول لك امانك عملي الديزاين هذاك اللي انت tu as proposé وزيد تحتها دات هوني ça démontre لي الكونسوماتور ما ينجمش يعرف شنو الحاجه اللي يحب عليها الا ما يراها فهمتوا اللوجيك هذا très important surtout que تشوف entre bon va te كمل البوان تاعك البوان هذا c'est très important كي تشوف segmentation lorsque tu compares le B2C بالبي تو بي اش معناه البي تو سي هما العباد المارشي نتاعك اون جينيرال العباد ما يعرفوش شنو يحبوا ما يعرفوش بي تو بي لي زونتربريز يعرفوا اكزاكتومون شنو يحبوا دونك لو فيت كو تصنع حاجه العباد ما يعرفوهاش دونك ثم دونك ايديالمون انت تصنع حاجه اكزاكتومون فوالا voilà tu te mets à sa place معناتها تحط روحك في بلاصه الكونسوماتور انا شنو نحب حاجه ترد لي تليفوني يشد جمعه شارج بلوح اكزوتيك ونحبوا بيرسوناليزابل تقول هذايا واحد يا محربش يا مهبول يحب ان بوزوان هكا انا نحب حاجه هكا فهمت اي سي سا سي ان برودوي ديفيرون هوني الكونسوماتور واحد اخر نقولوا نعطيك نوريهولك الكاش يشوف ويقول لي نحب كيفه بالضبط علاش نعرفش علاش تشري في ايفون الوغ كو ما تشريش الاس 10 جو دي نيمبورت كوا السامسونج اللي وصل بيرفورمانس تكنولوجيك نتاعو خير خاطرو الي اونيك ما نعرفش نحب التفاحه هذيك فهمت نقصد اي سي سا ليدي لازمك تلعب شويه على البسيكولوجي نتاع الكونسوماتور تعطيه حاجه اللي يحب عليها من غير ما يعرف اللي هو يحب عليها تخلق له البوزون هذاك دونك هكاك بديت نبيع دونك خلقت نوفو بوزون le besoin de personnaliser son produit à travers des produits écologiques يا اخي الكليون حب اذا ما حبش سكون فاشل ولا البرودوي فاشل ولا يا ان تروك جو دوا ريفوار سي بور سا كون دي الاول ان ام في بي جي يو دي بروبليم الاول عملته بالام دي اف فهمت صارت فيه مشكله بدلت اللوح هذاك غامق برشا ما تقدرش جرافير بدل الفاتح ايتترا سي ان ام في بي سي ان سيركل انت حتى اذا البرودوي نتاعك قاعد يتباع تو سرا كونستامون وقتك الكل وانت قاعد تو لا ميليور دون فاسون كونتوني توا البرودكت مانجر يروح يقعد يخمم في الكاش اللي من بعده حتى اذا يتباع فهمت شنو نقصد معناتها بعت حاجه ولو فيت كيما هو قال لك دخل دي انجينيور مي تو ولات مشكلته كومون مانتونيغ لي انجينيور هذوك باش يقعدوا يخدموا على لون تير سي سا نحن بعديك باش تولي لوبجيكتيف تاعك مش تبيع من الاول سهل مي اسكو باش يعاود يشري من عندك سي سا داير ثم كتاب تقراه اسمه يحكي على الحاجه هذه اسمه The Hard Things About Hard Things يقول لك the hard things is not just building the MVP it's building a good product the hard thing is not just keeping a good product it's keeping the product alive the hard thing is not just hiring people it's keeping the smart people around the hard thing en fait il y a un niveau de complexité وانت عمال تكبر عمال complexité تكبر وداير الكتاب هذا يحكي على الحاجه هذه the hard thing is not just to sell to 20 people it's to sell to 100 people the hard thing is not just to make 1 million companies to make 100 million companies the hard thing is not just to and that's how you build how you grow the company donc le mindset est très important
Voilà. ثم حاجه très importante قالها لازمها تقعد في مخاخكم. Le milestone pour valider les 20 premiers ou les 10 premiers utilisateurs, très important. والحاجه هذه لازم تشوفها d'une façon très importante. Le fait que tu valides ton produit avec 20 utilisateurs, you unlocked a very important milestone. خاطر كان juste تعمل حاجه les 20 personnes utilisent ou تعجبهم, c'est sûr, il y a une probabilité de 20%, 30%, mais les 20 personnes هذم يمشيو يحكيو على البرودوي نتاعك. كي يمشيو يحكيو على البرودوي نتاعك, c'est sûr ثم 10% من العباد يمشيو يحبوا يشريوا البرودوي نتاعك. And that's the only way that company can grow fast is the word of mouth. العباد يحكيو على البرودوي نتاعك. Je pense que هيك صار réellement زاد par rapport à l'eau. خداو 20 utilisateurs, عجبهم البرودوي, صحابهم أول مرة يشوفوا un produit. C'est quoi? Tiens, c'est quoi? C'est lourd. Signe lourd, وريني sur la page Facebook. And that's how it grows. 20 utilisateurs, 60, 100, 200. Et si le produit, quand le produit B, hacké en fait. Voilà. عسلامة. انت قبيلك قلت لي انا ما كنتش نعرف روحي معناها لي كليون شنو يحبوا وما يحبش, دونك كان من بعد بلانسيت باج فيسبوك ومن بعد الناس كل شيء باهي ان طونك انتربرونور ولا ستارت ابور, وقت كيفاش انا باش نحضر البزنس موديل نتاعي ولا الكانفا ولا اللي هو وقت اللي عندك لازمك تحط السيبل نتاعك والكليونتيل وكل معناها, فهمت؟ هذا سؤالي. فهمت سؤالي؟ البزنس موديل نتاعك اعرف اذا انت انتربرونور بشحال ستارت اب بشحال شركه عاديه, دونك البزنس موديل نتاعك مش يقعد فيكس, كل جمعه باش تبدلوا. ستارت اب كل بركان معناتها كل جمعه يوغا ان شونجمون, كل جمعه ما تنجمش تعرف الكليون نتاعك شكون بالضبط. انا من الاول نسخي الكليون نتاعي بي تو سي, اوكي بي تو سي, جو سوي داكور. اذا دخل لي 7-8 ملايين في الشهر توا بي تو سي, قبل بي تو سي مي 7-8 ملايين في الشهر ميم با يخلصوا لي حق كري ولي سالري نتاعي. دونك الكليون نتاعي ماهوش بي تو سي, بي تو بي. شكونهم توا البي تو بي؟ البنوك, لاسورون, فهمت شنو من الاول. انا جو كرويي كو سيتي جوست دي بي تو سي وكل. اي سي افيري كا مارشي بي تو بي يجيك واحد يعدي من عندك 2000 ولا 3000 بلوك نوت, تسكر 6 اشهر تاع فلوسك نتاع لي شارج نتاعك. مي بي تو سي ماهيش تعيشك, تنجم ما تخلص لكش لي سالير نتاع العباد اللي يخدموا معاك الكل. دونك الستارت اب معناتها هذايا باش شلقنا بها بعد بعام, فهمتني؟ خاطر زاده بي تو سي تاخذ برشا وقت, سورتو نحن الكونسيبت تاعنا بيرسوناليزابل باش نوصل نبيع للي كليون نتاعي الكل, فهمت؟ بور ساتيسفير لا دوموند نتاعهم الكل, كل واحد دان برودوي سبيسيفيك. اما كي نصنع 2000 حاجه سبيسيفيك اللي يحب عليها ان بي تو بي, نجم نسكر 6 اشهر دانكو, نقعد 6 اشهر مرتاح نخمم شنو البرودوي اللي من بعد. هذا سا نوز ابري ان ان باش فهمنا اللي البزنس موديل نتاعنا سي با لي بي تو سي الاولاني, مي البي تو بي الاولاني, فهمت؟ قلبناه هذا معناتها. هذا ترى حكايه صغيره مي سي تري امبورطون, معناتها باش تعرف الماركتينغ اون بارتي من العباد نتاعك على شنو باش تخدم, شنو هو لي برودوي اللي باش يحسن فيهم, شنو هو لي برودوي اسكو سي اوبورتان بور ما باش نحسن في النو بابيون بوا ولا في البلوك نوت. بكشي في البلوك نوت خير خاطر يمشيو بي تو بي اكثر. اي سي سا. بالنسبه للكيك وزاد البزنس موديل نتاعها تبدل 360 دوغري. نكذبش عليكم, بريود اللي كيف صارت هو ملور خدمنا دي كاش اون بوا يردوا تليفون يشد جمعه شارج. انا شو عملت في البزنس موديل نتاعي في الفالو بروبوزيشن, كتبت في الفي بي في البزنس موديل نتاعي كاش اون بوا اكزوتيك, ومن بعدها تحتها افيك باتري انتيغري. فهمتوا شو عملت؟ معناتها انا الاكتيفيتي نتاعها رديتها ديزاين اكثر من التكنولوجي. بعد دخلوا معنا بريود مونتور نتاعي وقت لو سي او دو فاكا يجي هو يخدم دي لونيت اون بوا, قال لي لا انت البزنس موديل مع نتاعك ما عمره ما كان لوح. قلت له مالا شنو البزنس موديل نتاعي؟ قال لي لا انت تخدم على الشارج, انت تخدم على التكنولوجي, انت كاينك ابل امام تاع الغوشارج. فهمت؟ من بعد فهمت اللي كيكو البزنس موديل نتاعي سي تري سامبل, تمسني نشارجيك, من بعد نجم نكون باللوح ولا باي ماتير اخرى, مي سي سا لو بزنس موديل نتاعي. لوح باش تقعد لوح, تخدم كان دي برودوي اون بوا, ماهيش ندخلوا فيها تكنولوجيا. اي سي سا
البزنس موديل بور سيرني لو بزنس موديل نتاعك سي حسب الكونسوماتور نتاعك. وكيما قالك ما ينجمش يعرف روحه شنو هو يحب ولا شنو ما يحبش ولا شنو هو اكثر بزوان. ينجم يخلق لك بزوان. ما تصورتش اللي الكاش باللوح باش يطيح على دي بلوك نوت اون بوا. بورتون دي بلوك نوت اون بوا عندهم بلوس دوتيليتي كو لي كاش اون بوا. بيزار تكتب فيه مي كاش شنو اليوتيليتي نتاعو. ما نركب له كاش سيليكون وفك على والدي. لا نحبوا سامحوني راني ديما نحكي سبونتاني. لا نحبوا كاش اون بوا خاطر جو لو بيرسوناليز ويبدا يونيك ليا انا. فهمتوا؟ Une autre question? Bonsoir à tous. Alors, merci d'abord d'être là ce soir, surtout en parlant de ce thème qui est l'entrepreneuriat en 01. Alors, je serai très bref, j'ai deux questions à poser. D'abord, pour la plupart qui sommes ici, nous sommes des jeunes. Ah, d'accord. Non, c'est juste pour la caméra. D'accord, parfait. Ah, ok, ah, d'accord. Donc, pour la plupart qui sommes ici, nous sommes des jeunes. Des jeunes souhaitent également lancer des startups comme vous, en tant qu'entrepreneurs. Mais certaines idées que nous avons sont déjà sur le marché. Sont déjà sur le marché et sont déjà exploitées. En tant qu'entrepreneurs, que conseillez-nous? Parce qu'on sait déjà certains de... Par exemple, je prends le cas de GoMyCode. Il y a des écoles de codage déjà ici en Tunisie. Mais quand même, on voit la progression. Et je prends également le cas de l'autre entreprise. Alors, qui travaille dans l'art. Et on voit déjà l'évolution que vous avez connue. Que conseillez-nous? Et ma deuxième question, c'est sur les défis et difficultés à relever. Merci beaucoup. La majorité des écoles de code aujourd'hui sur le marché, ils sont sur des niche markets. Entre 20 ans et 25, ils n'ont qu'un seul parcours, un seul programme, un bootcamp, avec un timing très spécifique. Nous, on est 7 sur 7, de lundi à dimanche, de 9h du matin à 18h. On a tout le monde, on a des lycéens, on a des enfants, on a des professionnels, on a des étudiants, on a tout le monde. Et c'est très lié à la vision de projet. Et déjà, j'ai dit que le seul moyen que pour une startup, pour que la boîte scale, c'est de trouver une solution pour un problème ou de faire les choses d'une façon plus optimisée et mieux. Do things in a better way. Et à GoMyCode, on est en train de former, et on est en train de développer un modèle d'apprentissage qui est très différent, de tout modèle sur le marché. Et c'est très lié à l'intensité opérationnelle, c'est très lié à la qualité du produit. En termes de produit, c'est la plateforme technologique, c'est le contenu, c'est très lié à la marque, à la brand. La marque de GoMyCode, c'est une marque très... tout le monde reconnaît la marque de GoMyCode. Donc il y a plusieurs points en fait en termes de competitive advantage, mais si tu peux citer, il y a 3 points. Operation intensity, good product, and good brand, strong brand. And that's how you aim for monopoly. Si tu valides les 3 points, tu es un monopole en fait. Et voilà. Donc, pour répondre à votre question, c'est comment lancer un produit, sachant qu'il y a déjà un produit existant sur le marché avec les mêmes caractéristiques. C'est très simple, c'est de différencier ton produit. Les caches en silicone, dis-moi, je reprends des exemples basiques là. Les caches pour smartphone, ça existe. Les powerbanks, ça existe. Le bois, ça existe. Mais si je fais un mélange, j'innove, je crée un produit différent. Donc, j'ai créé un nouveau besoin. Et c'est ça l'idée. C'est soit d'innover, soit de créer un autre produit beaucoup plus performant. Depuis que les smartphones existent, la guerre c'est ça. Il y a toujours eu des smartphones, il y a des nouveaux smartphones qui apparaissent avec une nouvelle technologie et ça va prendre le dessus. L'histoire de l'entrepreneuriat a été toujours comme ça.
Dès les premiers micro-ordinateurs jusqu'au PC maintenant, jusqu'aux tablettes, c'est toujours comme ça. Il y a un marché qui existe, j'innove, je crée un nouveau marché, c'est une nouvelle start-up. C'est tant mieux, si le marché il existe, c'est tant mieux. Maintenant, comment je vais l'innover? C'est ça l'idée. Comment je vais créer un produit différent? Lui, il a dit que ses concurrents travaillent sur des marchés de niche. Lui, il s'est différencié à ses concurrents et il travaille pour tous les âges, c'est ça, de enfants et jeunes et jusqu'à 55 ans ou 50 ans. Et c'est ça l'idée. Il est différent. Il a créé une nouvelle cible. Et c'est ça l'idée. Si il existe un produit, ça ne veut pas dire que ça ne va pas marcher. Ça veut dire que juste il faut un peu de temps, un peu de recherche pour améliorer le produit ou ajouter ma touche personnelle. C'est tout. On a déjà parlé des défis, des problématiques des entrepreneurs. Une dernière question? Une dernière question. Vraiment une dernière question? C'est la dernière. Donc, s'il n'y a plus de questions, عندكم حكايات تحب تقولها من الآخر, un dernier conseil peut-être? Wrap up. Conseil, en fait, je sais que peut-être les gens ils sont pas contents avec ma dernière question, mais je la poserai quand même. Donc c'est par rapport à la notoriété d'une start-up ou d'une entreprise qui est toute nouvelle. C'est généralement comment on fait, comment on gagne la confiance des consommateurs et du monde, à part la publicité et le Facebook et tout ça, parce que généralement c'est des services après-vente, je dirais, ou la confiance du client. Comment on peut garantir ce genre de confiance si on n'a pas vraiment les moyens de le faire au tout début. Donc, c'est un peu ça. En fait, c'est très compliqué. Tu veux développer la meilleure expérience, un très bon produit. C'est l'output, your input, c'est 100 dinars, 2 mètres carrés, ou 2 tables, au Mohok, les 2 ressources, ou les 3 ressources qui travaillent sur le projet. Et je pense que c'est très compliqué pour développer un très bon produit Medloul, en fait. Je pense que you only get to a degree of good product over iterations, tu itères, tu améliores. Et même si ملول tu peux éviter, en fait في ستارت اب ملول تنجم تغلط وحتى كي نغلط باش تغلط على سكيل صغير برشا اللي هو العكس اون فوا تكبر ما عادش تنجم تغلط دونك غلطه فلقت ولا كيما قال دونك مي ان فيت ثما حاجات تنجم تركز عليهم tout dépend من الميتي و tout dépend من البرودوي مش كيما السيرفيس كيما برودوي في السيرفيس ثما العباد دونك العباد ينجموا يرقعوا ينجموا يحسنوا كان حاجه اوف في البرودوي دونك العبد ينجم يتدخل ويلاميليور اي نتفكر كي لوسكو جي كومونسي غومايكوت عديت برشا وقت مع لي ستوديون نتاعنا ميم سي on n'avait pas la plateforme le contenu كان هكاك on n'avait pas l'infrastructure on n'avait pas même le niveau en termes de méthode en termes de pédagogie وكل شيء mais نتفكر نعدي برشا وقت avec les étudiants نعدي برشا وقت نحكي على الفيزيون دو بروجي على شنو نحبوا نعملوا عندي برشا وقت pour pousser les étudiants. Donc une grande partie des choses, il y a un quote qui est très important, là هو do things that don't scale de Y Combinator de Sam Altman. اللي يقول لك pour un entrepreneur ما باش يعمل كل شيء وبرشا حاجات مش باش يخدموا دونك تلقى روحك تتحرك في الكراسي تطلع في الطواول تشري في لي روتور بور لي بوين داكسي تلقى روحك انت تقري تلقى روحك انت تروح بيه من القرايه
لي سيناريو الكل تعداو عليا باغ اكزومبل نتفكر نعمل كل شيء كنت ناخذ الماء نتعدى الماء ناخذه بور لي ستوديون باش يلقاو ماء سورتو اون افي دي زونفون دونك نفكر لي زونفون نخرجهم لي بارون تاعهم يبداو يستناو فيهم دونك يخافوا عليهم دونك نعديهم دونك سيتي تري كومبليكي ان فيت تعمل كل شيء وبروبابلمون حاجه باهيه خاطر تتعلم لو موديل نتاعك والستارت اب اوبيراسيونيلمون كيفاش تخدم تو بو جامي ايفيتي باش تغلط وباش تعمل برشا حاجات بالغلط وباش برشا حاجات مش يمشيو مريقلين جو بونس كو لازمك تعمل برشا حاجات برشا لازم تعدي برشا وقت تحكي وكل شيء اي تو اتير فوالا مي ثما كونتكست كي تري امبورطون سي تري ليي الكونتكست نتاع كل ستركتور وكل il y a des structures qui commencent avec du capital, des ressources, des structures, ils ont milliards. Voilà, des structures, non. Des structures, GoMyCode, on a commencé le projet avec 2000 dinars. Capital de GoMyCode, c'était 2000 dinars. Donc c'est pour louer l'espace Cogit, c'est pour recruter les premiers instructeurs, voilà, pour louer les premières salles. Mais pour GoMyCode, c'est très différent. On génère déjà du cash flow. Les étudiants, ils qui est très différent d'autres modèles en fait. Les gens ils investissent, les gens ils le flou pour qu'ils génèrent de l'argent après 6 mois, 1 an. Pour GoMyCode, c'est toujours comme ça en fait. La حاجة خلتنا نكبر rapidement, le fait qu'on est en train de générer de l'argent, du cash flow. Même قبل ما les étudiants يبدا يقرا يجي يخلص pour réserver son spot. Donc هيك خلتنا ديما on réinvestit. Jusqu'à aujourd'hui, أي حاجة تدخل de plus, on réinvestit. Ou d'ailleurs c'était toujours comme ça avec GoMyCode, reinvest, iterate and make it better. و do things that don't scale. ما ثماش فورمولا ما ثماش حاجه صحيحه باش واحد يعطيك ريبونس صحيحه سي تري كومبليكي كوم ديمارش. شنو هو السؤال؟ باهي كيفاش فوالا كيفاش باش ما تغلطش ان فيت سي كيما قلت قبيله نحن بوغ انا دو مون كوتي هو سي دو سوفتوير. Et c'est un produit palpable. Donc, pour limiter l'aglat, كما فسرت قبيله ناخذها من عمري ما نحسب البرودوي اول ما نبدا سي لو برودوي فينال هاو ديما نحسبو ام في بي ما نحاولش نعملوا بروموسيون تاع ونبيع اون سونتين دان كو حتى اذا يجيني المارشي نحاول جو سيغمونت العباد نبيع الفانتين قراب نقول لهم راني عملت برودوي جديد تحبش تستي تقولوش تفضل وكذا بعد يطلع له كما قالت قبيله بالام دي اف كيفاش ترميه على وجهك فهمت شنو الفو تروفي لا سوليوشن باش توصل له هاو هذايا فازه جديده جربتها اعطيني فيدباك ويشريها من الفوق معناتها تلقى العباد اللي هكا اللي يحبوا يشجعوك معناتها من الاول يحبوا يشجعوك بالحق معناتها تبيع لهم هما تاخذ لي فيدباك نتاعهم حسب لي فيدباك هذوك تحسن البرودوي جدد تعاود تعطي بور اون معناتها سيغمون ما اكبر كيف تاخذ لي فيدباك وتقد بهم البرودوي نتاعك بون هذا انا الحل اللي لقيته كان انت لقيت حل خير قول لي برشا غلط عملت اكثر غلط في 23 عام اللي فاتوا من اكبر الاستراكتور في العالم فيسبوك فيسبوك تحط فيسبوك كلتشر تحط فيسبوك كلتشر سور جوجل تشوف الكولتور نتاع فيسبوك عنده فالور يحطها لك اون بولد غرا اريال ou je sais pas fail fast move fast c'est ça fail fast move fast من كثر ما فيسبوك عملوا غلط في 20 عام هذا تو يعرف دايوغ عامين دخلوها بعضها ترافير لو موند افيك ترامب في امريكا افيك بريكسيل في الانجلي افيك معناها مي سي لونتربريز qui crée de la valeur ou l'un des meilleures infrastructures technologiques à travers le monde. معناها question تاع تغلط تنجم تصير حتى شركة كبيرة برشا. ouais bon. Mais كل ما تكبر كل ما سكيل نتاع الغلطة نتاعك يولي plus compliqué. يولي plus impactful أكثر. Juste un conseil, dernier conseil. Try to go to this kind of events more. Conseil MTI. On va essayer d'organiser ou de structurer one event with an entrepreneur per week for GoMyCode. Donc c'est top qu'on t'arrête la semaine prochaine ou la semaine après. It can become sort of a meetup or a community thing. C'est très important. C'est bien de partager le savoir ou les échanger, je trouve.
تعطيك raison باش تخمم pour tu explores des idées, tu crois acteur fait les skills نتاعك, pourquoi pas tu lances ton propre projet. Donc try to be more involved in startups. Il y a plein de ressources sur internet. Il y a un cours en ligne de Y Combinator, How to Start a Startup, 6 Weeks Program. Il y a des vidéos sur YouTube, Stanford Course. Il y a des cours Stanford de Business ou Startup Course sur YouTube. Il y a plein de ressources sur internet. Il y a des blogs de Peter Thiel, Paul Graham, les meilleurs في l'industrie dans la création des startups. يهبطوا يكتبوا حاجات open source pour tout le monde. Donc تنجموا تحلوهم تقراوهم تعلموا برشا حاجات d'ailleurs. Elle a peut-être ما تلقاوهمش في les environnements اللي تعيشوا فيهم. حاجات ياسر مهمين. Et voilà. Donc comme conseil نعطيه لازمكم اصدموا معناتها ليزي. Si vous avez une idée ما نبقاوش نستنى اللي نعمل فورماسيون ولا نعمل ولا نلم فلوس ولا ابدا باللي عندك باللي ريسورس اللي عندك ما تضيعش وقتك. بالحق الوقت هو بعد تفهموا اللي هو فلوس. وحاجه اخرى كونوا مهبله سوي ديفيرون بربي ابعدوا من اللي موجود ديما نلقاوه لي برودوي اللي ديما نلقاوهم ولا لي سوي بالحق ديفيرون على اللي موجود. تو البرودوي نتاعكم يكون ديفيرون وقت يشريوه العبيد. ليش ننسوا كونوا اونيك. ما تبداوش تطبعوا في اكس ولا يغريك. طبع روحك. فهمت؟ انا باغ اكزومبل اللي يقولوا لي دالي انت مريض نقول لهم طوميو انا مريض جاسوم المرض نتاعي وبالمرض نتاعي نصنع حاجه جديده. فهمتوني شنو نقصد؟ دونك سوي ديفيرون على اللي موجود في تونس. وتونس يا بوكو دوبورتونيتي خاطر فما برشا مشاكل دونك يا بوكو دوبورتونيتي. ميرسي يا جماعه عايشكم. ميرسي يا جماعه. كيف ما قال لكم يحيى مازال عندنا برشا دي توك ان شاء الله اون ديجيتال اون انتربرونيا و ستارت اب اكت aussi on va faire un talk là-dessus.